سلام سلام كوراتن فتواتن چانالي بيتسب دق عبيت واي حاميني اخم اللي دحنا دهم انا سلامي اغزابير مسكن نسخاتم دما سلام كتخونوا لي انات منهم كاف سلام لعبي لي لو ما انت حيزلكم مسئلو خلاله بطعم دس للفيديو ايو ناي بزحات حتى لي سللهونه عابز الساعات برتا برت وسي خدو قنيسو بزبل لمت اي خلي تمصلنا لورهم نحواتي ياو حق من نجار انا ون كركس ينات صبو هنيره كوين كي لو ما انت حيزلكم مسئلهم كم تتريوا لهم زيا ناي غزا تخفاتيت ناي وشط يا حانت يا تخفاتي تمارتو واغا عبيلو عبينيو بزبل اسكم مጨረሻ زودي سمعوا حدا بحدك نغركم يه ناي برو معصله اسكاو قدمه اسكاو خلا اسكاو سالساي سللو مالتو ምክንያቱ ቀደማይ እንደዋጉም خلاي እንደዋጉ سالساي እንደዋጉ راعي እንደዋጉ ስለዚህ ተማጣጣን ዋጋ ስለሌሎ حنت بحنت واغن بدنب ገራ ከነገርኩም ያ ቀድሞ ፈልጊን ቻናሌ ሐድስ ስሆንኩም ሼር ላይክ ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ሆኖ ቤተሰብ ይሆንኩም ደማ ላይክ ሼር እና ጎርኩም ከተአትዩ በትህትና ይሐትት ላይክ ምግባር ምንም ስለላይ ተከፈላ ላይክ ጎሮ ደቅ አቤት ዋዬ ሁሉ ጊዜ ላይ እንደህር ከመጽኩም ደልሁም ላይክ ገርሁምኩም ከላይ ነገር እንደህር ላይክ ለጎርኩም አትሁም ሁሉ ጊዜ ለኩም እና ተጻጣይ ለሐድር በቃ አነ ዋላ ንልቀ ማለት ምን ከመጽኩም አይخلي ስለዚህ ብላዓሊ እንደህር ከመጽኩም ደልሁም ወخيلهم ታይ ምግባር ላይክ ምግባር ላየ መታዋቢዒ መወሰኺ መክሰርሕ ከተባብዓይ ልገብረንበ ምንም ስለላይ ካፈኒ ላይክ እና ጎርኩም እተው ማለት እዩ ንخدላ ቪዲዮና ከም ትትሪው ወለኹም ቀዳማይ ነገር ማዕፀዚ ሒዘልኩም መጸለኹም እዚ ማዕፀዚ ክንደይ ነይሩ አዚ ሕሳዓት ክንደይ አለው እውነት አነ በቀድማይ ላይ ሕቶ ቅሪወልኩም ነይረ ደቅ ዓበይቲ ዋይ لسمعكم سمعكم ولا يسمعكم لا سؤالكم خيركم تخونيكمنا عزح الساعات بوتا بعلي سلالمص بوتا بطعمي يخويرو برخو يسبا او ماي جاد بطعمي يرخو بوتا لنبار حزتو اسكا حاد نطينا ود نيرو كازلو بوتو اهم فلالا ايمبي فلالا نو يبوتو اسكا حاد نطلو ود نبار حزتو لي كارتا ليولو وين جد منم غزاي ولي حواتي عزح الساعات سي شواط امبر غزاي ليلكم يقدم خازله بوتا بطعمي يرخيسو عزح الساعات بوتا مغزادي حشس ولا غزا مسرح يلي حتى قريولهم يريم بتو وغني سلا كل ነገር لري لهم غزا مسرح عزح الساعات ايواصي مخنياتو احنا قرشونا شمطيتنايو عزح الساعات سرح يلي سرحنا تسانم كلاي ነገር معدنا قرش يلي كم تريو لهم ميتش حسي عند حنت قرش يوم حسوا له ورقتهم جرموا عاوز جين قرش بطعمي ناس يناينا لك مالتو تأي كل ليه أبزح الساعات جزا مسرح أيواتي من تعمر مالتي منم ويدو ما قدمي لغن لسرح خن أحواتي ومع تقاري كنت خوينو دحربوا لي كوت منامن كل نجار ودادي خن خوينهن تجريوا لي مع تسلت سمي لغن كورالو مناتو عم مع صفحة يدكمي تردي هلاندو كاف حزي سرت كاف حزي تندينو كاف حزي إمني كاف حزي بوليكوت كاف حزي سمينتو تحاليا جزال تسرح حقي قرش خن دخابيلكن يتوانا ነገር قرش خن ባንከን አምጣያ ወይለካ አብዓድናኮ አብዝ ሕሳዓት ቃዊሩን የብረታ በርታ ይመስልኩም ሓደ ትላምባ ምናምን ስለልጠፈ እዩ መጓዓዚያ እንበይ ማዕጽኮ ሃማይላኮ ያንያ ብረታ ብረትኮ ሃማይላ ያንያ ከዚ ሆነ ፋሽን ተሰሪሁም ታይሎ ወስኸለግን መጓዓዚያ ተረዲሁም ዳ ታክሲ ካፍቲ አላፍቲ አትኸል 5600 ይገም ይወለው አብዓድና ለልሰ በጣም እዩ ተጠቅዩም በእግር خفرق ሰዓት ላይ ተኸውድ بإجر خمالتو نا إجر سبعي فرق ساعات لي تاخد ها حمشتني تخونوا لكم من دع بعدهم بعدنا بطعمي خاورنينا تعيك بالدليا كاب حدا نطيه بخالي تربح جزا مسرح حدا نطيه خا 140 كاري تما صاري بوتا حزي بعد غدو اسكا شو حتى اسكا شو مونتا 140 كاري ها سيلو بادو بوتا نيوكو كارتا للو مالتو انا بعلي بوتا لمصلخو كل ነገር يريو له ايا سلازي تأيك الليلة أحواتي كابسو الخا ديربح عبليكم النجر نوع لقرشي جزا مسرح يصنع لكم بتري أبسدت للخن حواتي أبسدت للخن قرشي خاز جزا كسرحية عاتي هم لقات مني كابسدت عاتي متاك خد كرايدو كوز من قلتات لحازو كو يلكار حواتي تفضلوا احنا عندك أسرات كراي لمتايو من بقى لحاز انديام تكاريخ أي بركة للو كنقركم بالتيو مخنياتو قرشكم يتطفوا قرشهم قاس لهم تسرع طولهم قاس لهم كل جزء يزوسن حواتي جزء كل جزء يزوسن بتشاس خاص راح يتفتح تردهم ده السخا بتشاس راح يتفتح السخ بتشاس راح يتفتحي سلازي تلمو ساق لمك الناس لبلجين جزء يزوسهم
ስለዚህ ጊዜ ልውስኖ ስለዝኾነ ኣሕና ሕዲ ኢልና ንጸቦዮ ማለት ኢና ከዝክረ ከሰልና ተስፋ ይንገብር ደቂ ዓበይቲ ዋየ ላውዝ ማዓጾ ዋጋ ግን ከብለኩም እየና ቦታ ብጣዕሚ ረኺቡ ስለለሎ ከም ትርእይዎ ኣለኹም ከዝለ ፋሽን ይወፂ ነው ለተር ላተሃለ ለተር ብ200 ካሬ ብ400 ካሬ ሃምዚዶ 140 ካሬ ዲያስፖራ እናተሃለ እዮም ጨኒኦ ወሰብ ዓዳግ የለይ ሓቀል ምን ነገር ኣብ ትግራይ ዓዳግ የለይ ተረዲኹም ዶ ላፍት ለረኸሰለ ይሰብልጎ ይሎ እንደ حرراوي خيه بلا تركوس بزح ነገር ይልመጽ እስከ 11 ሚሊዮን ይልቆረጽሎ ኣብ 3000 ሰብየ ኣብ 500 ሰብየ እናተባለና ታየክል ደሊ ቅርሽና ላይ አይነጠፈ አሕዋቴ ካዚ አላዚ አንጠንቀቅ ታለልሃልያ ኣብ ዓዲ ኣብዚ ስራሕ የለ ይግደፉና ታለልሃልያ ሃልያ ሰሪሕኩም ሰሪሕን አሕዋቴ ቅርሽን ጠራቅማ همزي ناتالي على دقش خافتي 3000 تاعتي في 4000 تاعتي عفتي 5 تاعتي تو 3000 4000 6000 حكوس 100 رعي قرش يكون ببزي 100 رعي جن رعلنا رهيصنا بزح ነገር برقص يرددن كويو يرددن يو كغاطمن دهون كبصح እንደሆን ይናንብል ተረዲኩም ዶ حميدنا እና سعود መጽናኔና ልዕድለና ኮይና ወጽናኔና ይናንብል ደቀ ሰባት ማለት ግን እዚ ዋላ ተበጽሕ ካለሲ አውለው عمشات كالتحكا يوزي قمار حقو يمغني قمار لورا نا لافتو مع صنخد كم تسريو لكم مزيز مع صحي زونيو 115 زي مالتي ريو زي زبيچا يلكم لكم 115 زبيچا زي خا 85 ريو زي 85 كم قعم خاني مالتي تملكتو زي دومو 95 زي دمو 95 بدن بقرا صحيفه حزيينا زي 110 زي 110 ريو زي حد عينتو 110 زي ريو زي 110 مالتو زي 95 ببحدك نقركم يا حواتي زي 95 زي حلف اي لكم لكم زي هوني زي 85 مستحاله زي كلهم زي 85 يوم ريو زي مالتو 85 زي ل 85 زي ل 85 እና ታየክ ወደሪያ 110 115 195 85 እዚል ተማጻጸረ ዋጋ ኣብዚ የለኩም ቁጽር ስልክ እንድሕደለኩም ወንኩም ቁጽር ስልክ ጽሓፍና ወንሞ በደንብ ገርኩም ደውልኩም ለባዓል ብረት ብረት ለስራሕ ዝወድት ደውል ትቆልኩም ዝወድለ አባዓል ነው ዝፎቶ እዚ ማለት ይረይዎ بعل نينا بدن بغيرله فيديو كل خليو فيديو خاريصك لخلي كل خلخيه ايلنيو تمسارحو كل ነገር كم نريو مالتينا لدلهم احواتي ازي كتما مقاله يلركب اب كتما مقاله دولهم بدن بغيرهم كتطيو وتخولهم كالاي ነገር ደግሞ ናይ ገዛ ማዕጾ ማለት ازي 115 يريو ازي دسيبلي بጣም ይደሳሃሊ ቀደም ግን بزي خلت واحد ناتشطنا ورغين حواتي 85 95 ኢና ተሸጠነ ይርካል ገርምኩም ማለት እዩ ዳርካ 15000 ይወስኽና ነው ትና 50000 ነበረ 85 ኮይኑ ትና 85 ነበረ 110 ትና 95 ነበረ 115 ስለዚ በጣም የተዘናነቀኝና እዚ 95 ማዕጾ ያው እዚ ለዓለም ለማዕጾ አትን ገዛ ለስራሕን حواتي ናይ ሰላም ማዕጾ ማለት እዩ ናይ ሰላ ዓለም ለብ ቀዳማይ ደረጃ እዩ እስከ 37000 ይልወን እዩ 3 ሜትር ማለት እዩ እስከ 37000 እዚኣ ሓንቲ ተካፋተት ያ ማዕጾ እዚኣ ሪኽና ዶ እዚኣ ደግሞ 30000 25 እስከ 18000 ያ ነራ ከዝግን 30000 በጽሐንያ ከም ትትሪው ኣለኹም ሓደ ተካፋተ እዩ እዚ እስከ 30000 ይሽወጥሎ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ናይ ብረት ኣብ ትግራይ ዘሎ እዚ ይመስል ብኻዲ ቪዲዮስ ካዓል መጽስ ሰናይ ደቂ ዓበይቲ ወይ ባይ ባይ ያው ንሽተን ጥፍና ወርኹ ይስራሕ ስለልበዝሐኒ ቤ ከመጽየ ማለት እዩ ተተመችኩም ላይክ ሼር ናጎርኩም እተው ስለዚ ስሰናይ ደቂ ዓበይቲ ወይ